مرچی باز بہتریں میٹنگے ڈپٹی کمشنر گوادر ءِ سربراہی ءَ بوتہ اور باز خوشگواریں ماحولے ءَ بوتہ۔ مئے درمیان ءَ کہ کموکے غلط فہمی بوتگ اتاں، مئے گوں ڈپٹی کمشنر ءِ درمیان ءَ ٹرانسپورٹر ءِ و ٹرانسپورٹ یونین ءِ آن سرا مئے کافی بحث و مباحثہ بوتہ اور ما معاملات تقریباً ضلع انتظامیہ، ڈی سی صاحب ءِ سربراہی ءَ آ درست ہلتگاں۔ نوں انشاءاللہ تعالی مئے معاملات باندا پدا یک میٹنگے دو ادارہانی گوما مئے میٹنگے ہستیں۔ تنے وھد ءَ مئے کہ استیں ہڑتال جاری ایں، اسٹرائیک جاری ایں۔ ما کہ استیں ڈی سی صاحب ءَ گوں ما ریکویسٹ کتا کہ مئے آ ادارہ ہاں مئے میٹنگ ءَ بکنائیں۔ ڈی سی صاحب ءَ چہ ما چہ ریٹرن لوٹتا، میٹنگ ءِ واسطہ ما ریٹرن داتا اور باندا انشاءاللہ تعالی آ اودا کہ استیں ہما ادارہ ہاں گوں مئے میٹنگ بی اور میٹنگ ءَ پد انشاءاللہ تعالی مئے معاملات مرچی باز خوشگوار بوتگاں و دیما شتگاں و ہرچی کہ ڈی سی صاحب ءِ وتی اختیارات، اختیار بوتگاں، چہ ما چہ گیشتر ما یا امیدے کتگ و اتکگیں، بلے چہ آئی ءَ چہ کئی گنا آ مسئلہ ڈی سی صاحب ءَ وت زرتگاں، وت حل کتگاں، بہترین گوما تعاونی کتا۔ بس ٹرمینل ءِ بارہ ءَ مئے میٹنگ پدا پشتا ایر کتا، یک ماہی ءَ رند پدا دوبارہ ایشی سر ءَ بحث و مباحثہ بی۔ دومی ایشیں کہ ڈی سی صاحب ءِ وتی اختیارات بوتگاں، مسئلہ و جنجال بوتگاں، اے کہ استیں گوں ما حلی کتگاں و پراخ دلی حلی کتگاں و باز مئے عزت و احترامی ہم کتا۔ سیمی ایشیں کہ کوسٹل ہائی وے ءَ ہمے کہ مئے شپ ءِ سروس بند ایں، مئے ڈیمانڈ ہمیش ایں کہ مئے شپ ءِ سروس ہاں پچ بکن کہ ما باز مالی مشکلات ءِ شکار ایں۔ ایشی ءَ ہم کہ استیں باندا مئے میٹنگ ای کتگ گوں ادارہانی گوما، انشاءاللہ تعالی ما امید کنیں کہ اے مسئلہ ہاں باندا حل بی۔ آئی سرا بحث مباحثہ بی کہ طریقہ کارا ما چون طے کنیں۔ اور دومی ایشیں کہ مئے معاملات کہ باندا حل باں، انشاءاللہ تعالی گڑا ما کہ استیں وتی اسٹرائیک ءَ پدا باندا اسٹرائیک ءِ ختم کنگ ءِ انشاءاللہ اعلانات ءَ کنیں۔ اور مارا امید ہے کہ باندا ڈی سی ءِ سربراہی ءَ، حمود الرحمان صاحب ءِ سربراہی ءَ اے معاملات باندا ختم باں۔